یهودیأن عیسای به عنوانٚ مسیح قبول نوکونیدی. زمانٚ برگزاری عیدٚ وقف اورشلیمٚ میأن فأرسه‌بو. زمستان بو و عیسی معبدٚ میأن ایوانٚ سلیمانٚ میأن راه شویی. یهودیأن اونٚ دور جمع بوستیدی و بوگفتیدی، تا کی خوأیی امر شکٚ میأن بدأری؟ اگر مسیح ایسی، امر آشکارا بوگو. عیسی جواب بده، شمر بوگفتم، اما باور نوکونیدی. کارأیی کی من به نامٚ می پئر کونم، مر شهادت دیهیدی. اما شومأن ایمأن نأوریدی، چونکی از می گوسفندأن نیییدی. می گوسفندأن می صدای گوش کونیدی، من اوشأن شنأسم و اوشأن می دونبال اییدی. من اوشأن زندگیٚ ابدی بخشم و یقیناً هرگز هلاک نیبیدی و کسی اوشأن از می دس نتأنه بودوزده. می پئر کی اوشأن مر ببخشه، از همه پیله‌تره و هیکس نتأنه اوشأن از می پئرٚ دس بودوزأنه. من و پئر ایتأییم. او وخت ایدفعه دیگه یهودیأن سنگ اوسدیدی تا اون سنگسار کونید. عیسی اوشأن بوگفته، کارأیٚ خوبٚ زیادی از می پئر شمر نیشأن بدم. بخاطرٚ کویتأ خوأییدی مر سنگسار کونید؟ جواب بدییدی، بخاطرٚ کارٚ خوب نییه کی تر سنگسار کونیم، بلکی بخاطرٚ انکی کفر گی، چونکی انسانی و خودت خودا خوأنی. عیسی اوشأن بوگفته، مگر در شیمی تورات نمو کی خودا بوگفته، شومأن خودایأنید؟ هیچ قسمتی از کیتابٚ مقدس از اعتبار ساقط نیبه. اگر اوشأنی کی کلامٚ خودا اوشأن فأرسه خودایأن خوأنده بیبید، چوطو تأنیدی کسیی کی پئر اون وقف بوکوده و به دونیا اوسه کوده بیگید کی کفر گه؟ تنها به ا خاطر کی بوگفتم خودا پسرم؟ اگر می پئرٚ کارأن بجا نأورم، می کلام باور نوکونید. اما اگر بجا اورم، حتی اگر می کلام باور نأریدی، دستکم به اونٚ کارأن ایمأن بأورید، تا بدأنید و باور بدأرید کی پئر در منه و من در پئر. او وخت ایدفعه دیگه خوأستیدی کی اون گرفتار کونید، ولی از اوشأنٚ دس در بوشو. بعد از اون، عیسی به او طرفٚ رودٚ اردن، اویه کی یحیی قبلاً تعمید دیی بوشو و اویه بیسه. خیلی‌یأن عیسی ورجه بموییدی، اوشأن گفتیدی، هرچند کی یحیی هیچ معجزه‌یی نوکوده، ولی هر اونچی کی درباره‌یٚ ا شخص بوگفته، حقیقت دأشتی. پس خیلی‌یأن اویه به عیسی ایمأن بأوردیدی.